بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شہتمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شہتمیں گوشداروکاں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مئے تکنیکی کمکار، پینل آپریٹر خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 12 جمادی الاول 1445 ہجری و ما بگوشاں کہ نومبر ءِ ماہ ءِ 27 تاریخ، 2023 سال، روچ مروچی دوشنبے ئیگ انت۔ رمسا چہ پد گڑا ما کائیں، شمارا حال بدییں کہ ما اے دیوان ءَ اے ڈول و اے وڑا سمبہینیں کہ مرچی مئے دیوان ایوکا 15 منٹ ئیگ انت، کہ 3:30 ءَ قومی شنکاری ءِ تکا یک پروگرامے کیت انت چہ برزا، بلاسفیمی آف قرآن۔ بزاں قرآن ءِ بے حرمتی کنگ، اے ہفتہ وار پروگرامے یک ہمک دوشنبے ءِ روچا ما قومی شنکاری ءِ تکا کیت و ما آ پابند ایں کہ آئی ءَ را شمارا ہوش بکنائینیں و آئی ءَ ہم شما گوش دارے کہ اردو زبان ءَ بیتیں، شمارا بازیں نپ و پائدگ رسیتیں اور شمارا بازیں معلومات ہم رسیتیں، شما بازیں چیزیاں پوہ و سرپد بے۔ گوشدارگ ءَ ہم بے حال مبے۔ و ایشی ہمراہی ءَ ما بگوشاں کہ شما ٹیلیفون ہم دیوان ءِ توکا ہوار کنگ باں، شمئے ٹیلیفون ہم دیوان ءَ براہ دار کنگ باں و بہر دیگ باں۔ و شما ہم مارا ٹیلیفون کت کنے، مئے نمبر انت 08524117779۔ مڑاہداراں، نوں کائیں چندے گپانی نیمگا۔ مڑاہداراں، انسانی زند ءِ ہر تکا ہزاراں جیڑہ و جنجال است انت و اے جیڑہانی ودی بوگ ءِ سوب و علت ہوں ہزاراں ویل و نفسیاتی، سیاسی، معاشی، لبزانکی جیڑہانی پیداوار انت۔ بلے کلیں جیڑہانی سرچمگ بنی آدم ءِ جند ءِ ہیال و لیکہ انت۔ علمی بنیاد ءَ ردوم زرتگیں چاگرداں جیڑہے کہ ودی بیتیں، آئی ءِ گیش و گیوار ءِ ہاترا، آئی ءِ گیشوار ءِ ہاترا گڑا علمی روشت و علمی رہبند کاربندگ بنت انت۔ دانکہ جیڑہ گیش و گیوار بیتیں، جیڑہ گیشواری ءَ بروتیں۔ و بزاں مار بمریت و لٹ ہم مپروشیت۔ ہما چاگرداں کہ علمی بابت ءَ آ نزور انت و علمی روشنائی ءِ بنیاد محکم نہ انت، گڑا آودا اے رنگیں جیڑہ کہ سر چست کن انت، تا گوں وتا مزنیں پرشت و پروشے ہوں کار انت۔ و اے پرشت و پروش جتا جتاہیں نوعیت ءِ ہم بوت کن انت، سیاسی، چاگردی، لبزانکی، نفسیاتی پرشت و پروش و بازیں وہداں گمان ودی بیتیں کہ ایشی ءِ سبب ءَ چاگردی ویلیوز ہوں بزاں ترسے یا ہترہ یا خطرہ ءِ دیمپان بوت کت کن انت۔ مڑاہداراں، اگاں ما بچاراں کہ قصہ کجام دروشم ءَ کہ بہ بیتیں، بلے آئی ءِ جوڑ کتگیں چاگرد کسہ ءِ ارواہ و زمینی لیکگ بیت۔ من واب گنداں کہ من انچیں میتگے ءَ سر بوتگاں کہ منی ہنکین ءَ جتا جتا انت و ڈولدار انت۔ گوات، چمگ، کور، دریا، درچک و جنگل جتاہیں گوناپے ءَ گندگ بنت انت۔ و اے میتگ ءِ گونڈو وتی ہمک روچی کسہاں پیریں مات ءَ را گوشنت و ہمک شپ کسہانی شیکگ و تواراں گوں انسرنت و واب کپنت و ہر یکے کسہاں گوں ملما انت۔ بزاں وشنود انت۔ گڑا کسہ ءَ بزاں وتی ہما زمین ءَ رودینتگ انت و سبزینتگ انت یا ہمے کسہ یا کسہ ءِ روشت ہمک زمانگ ءَ گندگ بنت۔ و کسہ کاراں کسہ کت، ما گوش نہ کت۔ نوں بازیں انچیں کسہ جوڑ بنت کہ آ کسہ، بزاں ما ایشی ءَ را یک تہرے ءِ توکا گوشن کہ فکشن نویسی یا فکشن نویس انچیں ازمکار انت کہ وتی ہما ازم ءِ منت ءَ بنی آدم ءَ پہ چاگرد جوڑ کن انت۔ و اے چاگرد ءَ وتی ہما سسا، بزاں امیجینیشن کہ انگریزی ءَ گوشگ بیتیں، امیجینیشن ءِ ہما برکت ءَ بنی آدم ءِ تب و میلاں نوکتریں دروشمے ءَ بیان کن انت۔ رو یک پربندے نیمگ ءَ، پدا اگاں شمئے ٹیلیفون اتکاں یا شمئے کلوہ اتکاں، گڑا دیوان ءَ جاگہ دیگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ شربنداں گوشنت کہ شاعری لیبے نہ انت، اے وَ ہدائی دادے۔ افلاطون ءَ ہم ہمے گپ منتگ ات کہ شاعری چہ غیب ءَ کیت انت۔ گوں شعور و زانت ءَ شاعری ءَ نسبت و نزیکی نیست۔ آئی ءَ گوشتگ ات کہ شاعرانی سرا دیوتا یا شاعری ءِ ہدا مہروان بیت، گڑا شاعر شعر پر بندیت۔ شاعر چوش دانکے ہم گوشت کت نہ کنت۔ بلوچانی گپ و اپلاتون ءِ گپانی پژدر ءَ ما ہمے گپ ءَ گوشت کنیں کہ شاعری وہدے کہ چہ دل ءِ بن بنداں و لہڈ وران ءَ چست بہ بیتیں، گڑا آ شاعری ءِ زیبائی، درد، مارشت گیش بنت و زوت دلانی تہا جاگہ کننت۔ اگاں ما بچاراں کہ کریم دشتی ءَ ہم گوشتگ ات کہ شاعری منا گون جنت، گڑا من شاعری کناں۔ و ہمے پیما عطا شاد بہ بیت یا اردو شاعر مرزا غالب ءَ ہم ہمے ہبر کتگ ات کہ آتے ہیں غیب سے مضامین، آتے ہیں غیب سے یہ مضامین خیال میں۔ نوں وہد دیما شتگ و شاعری ءِ رنگ و دروشم و تہر و تکنیک گیشتگ انت و شعر وہدے کہ آمد بیتیں، گڑا شعور و زانت و سسا کنگا چہ دیما برگ بیتیں۔ آمد، آورد، ہوار گیجگ بنتیں۔ شعر شعوری و لاشعوری کیفیت ءِ تہا پر بندگ بہ بیت، گڑا شعر ءِ تہا جان بیت۔ من بہ ننداں کہ مرچی من ءَ دستونکے ہڑ کنگی ایں، پر بندگی انت، گڑا کیف و کدہ بہ کناں، چوش نہ بیت۔ تک بندی الما بیتیں و بلکنا دستونک ءِ لوٹ پیلا کنگ بنتیں، ہما کہ لوٹ بنتیں، آ پیلا کنگ بنت، بلے آئی ءِ تہا آ زیبائی، ہیال و لبز دست نہ کپنت۔ زیبا تئی زیبائی ءِ زیبائی ءَ گنداں، ہر لبز ءِ تہا بوتگ ئے تو۔ دیم ءَ مئے مہمان۔ نوں برے برے ناگمانی ہما شعر کہ نازل بیتیں گڑا وتی لبزاں وت ایر کنت و کالبے جوڑ کنت۔ اگاں بہ ننداں یکیں کلاک ءَ، یکیں گھنٹہ ءَ و یکیں نیم کلاک ءَ، گڑا بازیں شعرے پر بندگ بیتیں، بلے زیبا و ڈولدار نہ بنتیں۔ دلاں نہ پتراں۔ و چوشیں شاعر سک بازاں کہ نندنت و جیڑنت، پگر جننت کہ مرچی موسم وش انت، کیف انت، کدہ سرریچ انت و شعرے بند۔ و چوشیں شاعری زندگ ہم نہ مانیت و اے رنگیں شاعری ءَ وہد ءِ زر زوت اوگاریت۔ و بلوچاں ہم جوانیں و زیباہیں شاعری کتگ۔ بلوچی عہدی شاعری ءَ ما کہ گندیں چاریں، گڑا عہدی شاعری سک باز زیبا انت و چہر و شبین دار انت و شاعری وتی ہما جند ءِ دودمان ءَ گوں ہمگرنچ انت۔ کپوت، نود، شانتل، کوش، وشیں لبز کہ گوں ابرم ءَ نزیکی دارنت۔ شریں دروشمے ءَ رد و بند دیگ بوتگ انت۔ عشقی شاعری ءَ عشق ہنچیں رنگے ءَ بیان بوتہ کہ وانگ و گوشدارگ ءَ پد سما بیتیں کہ عشق ءِ جذبگ ءِ تہا گوچلی و دگہ نیست و پہک و پلگار انت۔ ہمے وڑا ہانی ءِ شعر ءِ تہا بیگاہ ءِ کوش و سہب ءِ نود و بلوچی زید و ندارگ چون شاعری ءِ کالب ءَ آورتگ انت و اشکنگ و گوشدارگ ءَ بلوچ ءَ وتی کلگ و کوچگ و ڈیہ و ڈگار ءِ ندارگ آہاں گیر اتکگ انت و گیر کاہنت۔ چوکہ گوشی، کوشاں کشتگ بیگاہی، نوداں شنزتگ بانگواہی، دل بریں زہیراں زرتہ، کپتاں ترانگاں شہیگاں۔ او ارسوں گلگلاں من چماں، بشامی نگورتیں ہاوراں۔ منی ہیالاں وہد ہم بوتگ ہلاس، گڑا شمئے ٹیلیفون نیتکاں، شمئے کلوہ نیتکاں، او شمئے گما ہوار نہ بوتیں، گڑا دیمترا ما قومی شنگکاری ءِ تکا رویں، اے پروگرام ءَ گوش داریں، شما ہم۔